میں بھی علی ہے تو منبر پہ بھی علی۔ کعبہ گواہ دوشِ پیغمبر پہ بھی علی۔ ہجرت کی شب رسول کے بستر پہ بھی علی۔ جنت علی کی ملک ہے، کوثر میں بھی علی۔ ہر جا علی ملیں گے، نہ دامن بچائیے، اگر بچنا علی سے ہے تو جہنم میں جائیے۔ نعرہ حیدری۔ سارے صلوات پڑھو حسین دی ذات تے مل کے۔ ہݨ تہاݙے سامݨے کم سن ذاکر فخر عباس بلوچ، انہاں توں بعد ذاکر اہل بیت ابو ذر حسین جوئیہ صاحب۔ نعرۂ تکبیر۔ مجمع کافی ہے، خالق اکبر دا نام بلند ہے۔ بلند نہ چاؤ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ بآواز بلند صلوات پڑھو۔ ہے اجازت میں ذکر پاک شروع کراں؟ قرآن قصہ علی دے گھر دا، قرآن دا خود نزول آہدے۔ قرآن قصہ علی دے گھر دا، قرآن دا خود نزول آہدے۔ پہلے بندے توں لے کے آخری بندے تک نہایت ہی توجہ۔ قرآن قصہ علی دے گھر دا، قرآن دا خود نزول آہدے۔ علی دے نعرے کوں جیڑھا جیڑھا بے سود آہدے، فضول آہدے۔ علی دے نعرے کوں جیڑھا جیڑھا بے سود آہدے، فضول آہدے۔ صحیح حقیقت اوندے نسب دی، صحیح حقیقت اوندے نسب دی، حدیث دا اے اصول آہدے۔ علی دا دشمن حرام زادہ اے، میں نہیں آہدا، رسول۔ حیدری۔ علی دا دشمن حرام زادہ اے، میں نہیں آہدا، رسول آہدے۔ مدینے دا شہر۔ پھر بھی یک زبان ہو کے ٻولو، حیدری۔ مدینے دا شہر، مسجد نبوی، صحابہ دا مجمع، منبر تے میرا سوہݨا نبی تے عنوان میرے مرشد علی دی فضیلت۔ لوگاں دی توجہ دا مرکز میرا رسول، وحی توں بغیر نہ ٻولݨ والے میرے نبی وحی الہی دی ترجمانی کر رہے ہن۔ لوگ خوش ہو کے فضائل علی سݨدے پئن یا فضائل بیان کریندی جا تے دروازے آلے پاسوں آندے ہوئے بندے تے حضور دی نگاہ پئی۔ بس میں ایویں آہدا رہنداں، دروازے آلے پاسوں آندے ہوئے بندے تے حضور دی اکھ لڳی رہی، رکی رہی، ٹکی رہی۔ میں خطاب تہاݙے نال کر رہیا ہاں۔ ہݨ میں خطاب کریندی جا تے میں ݙیہدا دروازے آلے پاسے رہواں۔ تساں حیران تاں ہوسو نا بھئی، خطاب ساݙے نال، ݙیکھݨ دروازے آلے پاسے، خطاب ساݙے نال، ݙیکھݨ دروازے آلے پاسے۔ لوگ حیران ہو کے آہدن، یا رسول اللہ، خطاب ساݙے نال، ݙیکھݨ دروازے آلے پاسے۔ ہک وقت اچ ݙو کم، جیڑھا بندہ فضائل علی سݨے تے فضائل سݨݨ دے موڈ اچ ٻیٹھے، او بندہ سر چاوے تے میرا جملہ سݨے، میں پہلا جملہ ݙیوݨ لڳاں۔ آہدن، یا رسول اللہ، خطاب ساݙے نال، ݙیکھݨ دروازے آلے پاسے، خطاب ساݙے نال، ݙیکھݨ دروازے آلے پاسے۔ ہک وقت اچ ݙو کم، ہک وقت اچ ݙو کم۔ میرے نبی فرمیندن، خاموش، میری عبادت میں مخل نہ ہو، میں اللہ دی عبادت کھڑا کرینداں، او ݙیکھو سامݨے علی پیا آندے۔ ݙوہیں ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ میری عبادت اچ مخل نہ تھیوو، میں اللہ دی عبادت کھڑا کرینداں۔ آہدن، یا رسول اللہ، ݙیہدے ہو علی دا چہرہ تے فرمیندے ہو اللہ دی عبادت۔ ݙیہدے ہو علی دا چہرہ تے فرمیندے ہو اللہ دی عبادت۔ میرے نبی فرمیندن، میں تیکوں ہک دفعہ نہیں، کئی واری ݙسائے، النظر الی وجہ علی عبادۃ، علی دا چہرہ ݙیکھݨا میرے اللہ دی عبادت ہے۔ حیدری۔ علی دا چہرہ ݙیکھݨا میرے اللہ دی عبادت ہے۔ آہدن، یا رسول اللہ، دنیا فانی ہے، انبیاء ٹر ڳئے، اوصیاء ٹر ڳئے، اولیاء ٹر ڳئے، جے علی ٹر ڳئے تاں تہاݙی امت تاں اتنی بڑی عظیم نیکی توں محروم ہو ڳئی نا۔ فرمیندے، نہ، محروم نہ کریندا، ذکر علی عبادۃ، علی دا ذکر بھی عبادت ہے۔ فرمایا، ذکر علی عبادۃ، علی دا ذکر بھی عبادت ہے، علی دا ذکر بھی عبادت ہے۔ آہدن، چہرہ وی علی دا ݙیکھݨا عبادت، ذکر وی علی دا کرݨا عبادت۔ آہدن، یا رسول اللہ، ذکر تے پابندی ہووے تاں، بنی امیہ دا دور ہووے، بنو عباس دے پارے ہوون، ذکر علی کرݨ کوئی نہ ݙیوے، تاں تہاݙی امت تاں اتنی بڑی عظیم نیکی توں محروم ہو ڳئی نا۔ فرمیندے، نہ، محروم نہ کریندا، حب علی عبادۃ، علی دی محبت بھی عبادت ہے۔ حب علی عبادۃ، علی دی محبت بھی عبادت ہے۔ ہݨ آہدن، یا رسول اللہ، چہرہ وی علی دا ݙیکھݨا عبادت، ذکر وی علی دا کرݨا عبادت، محبت وی علی دی عبادت، محبت وی علی دی عبادت۔ حضور نے جݙاں انہاں دے بگڑے ہوئے چہرے ݙٹھے، میرے نبی فرمیندن، خاموش! فرمایا، تیکوں کیا پتہ علی کون ہے؟ علی منی بمنزلۃ الرأس من البدن۔ علی دی مثال میں محمد نال ایویں ہے جیویں بدن دی سر نال ہووے۔ علی دی مثال میں محمد نال ایویں ہے جیویں بدن دی سر نال ہووے۔ آہدن، یا رسول اللہ، ذرا ڳل کھولو۔ تھک تاں نہیں وے ڳئے، گھبرائے تاں نہیں وے ٻیٹھے؟ آہدن، یا رسول اللہ، ذرا ڳل کھولو، ذرا وضاحت فرماؤ، جیڑھے بدن نال سر نہ ہووے، او بدن مردہ۔ توجہ، توجہ، توجہ۔ آہدن، یا رسول اللہ، جیڑھے بدن نال سر نہ ہووے، او بدن مردہ۔ فرمایا، اتنا تاں من ڳئے ہو نا، جیڑھے بدن نال سر نہ ہووے، او بدن مردہ۔ جیڑھے بدن نال سر نہ ہووے، او بدن مردہ۔ فرمایا، اتنا تاں من ڳئے ہو نا، جیڑھے بدن نال سر نہ ہووے، او بدن مردہ۔ جیڑھے دین اچ علی نہ ہووے، او دین مردہ۔ جیڑھے دین اچ علی نہ ہووے، او دین مردہ۔ ہݨ انہاں وچ کجھ ایسے ہن جنہاں دے پیٹ اچ گڑبڑ تھیوݨ لڳ ڳئی، مرڑیجݨ لڳ ڳئے، ہک ٻئے کوں شروع تھی ڳئے، یار اتنی بڑی عظمت، اتنی بڑی عزت، اتنی بڑی شان علی دی۔ حضور نے جݙاں انہاں دے بگڑے ہوئے چہرے ݙٹھے، میرے نبی فرمیندن، تیکوں کیا پتہ علی کون ہے؟ فرمیندن، مثلہ کمثل الکعبۃ، اے مثلہ کمثل الکعبۃ، علی دی مثال ایویں ہے جیویں دنیا اچ کعبہ ہے۔ تساں توجہ ہی نہیں کیتی، تساں غور ہی نہیں کیتا۔ فرمایا، علی دی مثال ایویں ہے جیویں دنیا اچ کعبہ ہے، علی دی مثال ایویں ہے جیویں دنیا اچ کعبہ ہے۔ آہدن، یا رسول اللہ، کعبے توں منہ پھر ونڄے تاں نماز نہیں رہندی۔ یا رسول اللہ، یا رسول اللہ، کعبے توں منہ پھر ونڄے تاں نماز نہیں رہندی، کعبے توں منہ پھر ونڄے تاں نماز نہیں رہندی۔ فرمیندن، علی توں دل پھر ونڄے تاں ایمان نہیں رہندا۔ حیدری۔ علی توں دل پھر ونڄے تاں ایمان نہیں رہندا۔ ایمان تو ہے ہی میرا مرشد علی۔ ایمان کون؟ میرا مرشد علی۔ میں آپوں تاں نہیں کھڑا آہدا۔ جنگ خندق ہے، عمرو بن عبد ود ایں بے غیرت آ کے مسلمانیں کوں للکارے۔ ایݙوں حضور دے جانباز، جانثار، مجاہد تے شرفاء خیمے وچ پئے کھاندے ہن اٹھ۔ ٻاہر آیا کوئی نہیں، اے خندق ٹپیے۔ ایں بے غیرت حضور دے خیمے وچ نیزہ ماریے، آہدے محمد کوئی ہئی تاں ٻاہر بھیڄ، محمد کوئی ہئی تاں ٻاہر بھیڄ۔ جمال دے رخ تے جلال آیا۔ فرمیندن، من لہذا الکلب، کوئی ہے جیڑھا اس کتے دی زبان بند کرے؟ من لہذا الکلب، کوئی ہے جیڑھا اس کتے دی زبان بند کرے؟ اصحاب عرض کریندن، یا رسول اللہ، اصحاب عرض کریندن، یا رسول اللہ، اے بندہ کھاندا وی بندیاں آلی کار ہے۔ ݙیکھݨا میݙے پاسے، توجہ میݙے پاسے کرݨی ہے۔ آہدن، یا رسول اللہ، اے بندہ کھاندا وی بندیاں آلی کار ہے، اے بندہ پیندا وی بندیاں آلی کار ہے، اے بندہ کھاندا، پیندا، سمدا، جاڳدا، اٹھدا، ٻہندا، ٹردا، پھردا بندیاں آلی کار ہے۔ تے تساں فرمائے کتا۔ میݙے نبی فرمیندن، یاد رکھے، بے شک کھاندا، پیندا، سمدا، جاڳدا، اٹھدا، ٻہندا، ٹردا، پھردا بندیاں آلی کار ہووے، ݙکھائے اگر اوندے دل اچ احترام نبی و آل نبی ہے تاں او انسان ہے۔ اگر اچا ٻولے سمجھ ونڄائے، وہ شکل میں انسان ہے، حقیقت میں کتا۔ وہ شکل میں انسان ہے، حقیقت میں کتا ہے۔ میݙا محترم، صحابہ دا مجمع، حسنین دے پاک نانے نے علی ولی اللہ دی عظمت دا ہک سوہݨا جیہاں قصیدہ پڑھیا۔ آکھو تاں سݨاواں؟ ݙوہیں ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ میݙے نبی فرمیندن، لو کان عبدا اتی بالصالحات غدا، اگر کوئی بندہ مسلسل نیکیاں کرے تے کوئی گناہ کرے نہیں، وود کل نبی و مرسل و ولی، ہر نبی تے ولی دے نال محبت رکھیندا راہوے تے کہیں نال دشمنی نہیں، و صام ما صام صواما بلا زجر، مسلسل روزے رکھیندا راہوے تے رجب شعبان دے ہی چھوڑے نہیں، و قام ما قام قواما بلا ملل، ساری ساری رات کھڑ کے نمازاں تے تہجد پڑھدا راہوے تے تھکے نہیں، و طاف ما طاف حاف غیر منتعل، پیروں لہا کے ساری زندگی کعبے دا طواف کریندا راہوے تے تھکے نہیں، طار فی الجو لا یہوی الی احد، اتنا ولی ہووے فضا اچ اݙدا آوے تے زمین تے ڈھاوے بھی نہیں، و غوص فی البحر مامونا من البلل، اتنا ولی ہووے سمندر اچوں گزردا پیا ہووے تے کپڑے پسن بھی نہیں، آت یکسو الیتامی و من الدباج کلہم، سارے شہر دے یتیماں کوں شہد نال روٹی کھواوے، دال نال نہیں۔ حیدری۔ سارے شہر دے یتیماں کوں شہد نال روٹی کھواوے، دال نال نہیں۔ سارے شہر دے یتیماں کوں شہد نال روٹی کھواوے، دال نال نہیں۔ ویطعمون اللعین البر بالعسل اوشف الناس آلاف المؤلفہ، ہزاراں سال زندہ راہوے تے کوئی گناہ کرے نہیں۔ ما کان فی الاصل عند اللہ منتفعا، اگر اوندے دل اچ میݙے بھرا علی دی محبت نہیں، میں نتیجہ ݙیوݨ لڳاں، اگر اوندے دل اچ میݙے بھرا علی دی محبت نہیں، فرمیندن فضا اچ اݙݨ دے باوجود، کعبے دا طواف کرݨ دے باوجود، سمندر اچوں ٹپݨ دے باوجود، فضا اچ اݙݨ دے باوجود، کعبے دا طواف کریندے ہوئے بھڄ کے مر ونڄے تے دفن ہو ونڄے، ما کان فی الاصل عند اللہ منتفعا الا بحب امیر المومنین علی۔ اگر اوندے دل اچ میݙے بھرا علی دی محبت نہیں، فرمیندن میں مصطفیٰ پیا آہداں، او جنت تاں جنت، جنت دی خوشبو ہی نہیں سنگھ سڳدا۔ او جنت تاں جنت، جنت دی خوشبو ہی نہیں سنگھ سڳدا۔ جے دنیا علی کوں منے ہا تاں علی دیاں دھیاں جنگلاں وچ نہ رلن ہا۔ جی میں بسم اللہ کراں۔ جے دنیا علی کوں منے ہا تاں علی دیاں دھیاں جنگلاں وچ نہ رلن ہا۔ ردھے ہوئے ہتھاں نال بھرا دی لاش تے آئی اے۔ بھرا دی لاش نے اچا ویݨ کیتے۔ بی بی آہدی اے، ناراض نہ تھی، میں اڄڑی تے تیکوں کفن پوا نہ سڳدی۔ جی میں بسم اللہ کراں۔ ناراض نہ تھی، میں اڄڑی تے تیکوں کفن پوا نہ سڳدی۔ میݙے ہتھ رجھ ڳئے وچ رسیاں دے، ہتھ پیر بݨا نہ سڳدی۔ جیڑھی شام غریباں گزری ہے، تفصیل ݙسا نہ سڳدی۔ جیڑھی شام غریباں گزری ہے، تفصیل ݙسا نہ سڳدی۔ رو رو کے کھڑی آہدی ہے، میݙی غربت ݙیکھ، میں بھیݨ ہو کے ہتھ میت کوں لا نہ سڳدی۔ جی میں بسم اللہ کراں۔ رو رو کے کھڑی آہدی ہے، میݙی غربت ݙیکھ، میں بھیݨ ہو کے ہتھ میت کوں لا۔